وعليكم السلام كيف هارون. صادرو بلياكا. شيروي ناريا ركا. وعليكم السلام كيف جوني. شكرا كم شوال الحمد لله الصوص خوبك.
هست اکا. یک چهار ششم آرام. و علیکم سلام اکا محمدی خوش آمدی. شیرین علی حرکت مرام. و علیکم سلام اکا جون خوبی است. بله بله اکا جان هست. یک چهار شش. نه اکا. تمام تمام اکا.
Şeray nari haraka. Yagi çoraka ilgili. Haka ilgili John da ilk kanal digare na kanalda voda vasayla. Feşoda. رفت اومد اکن The kanalda efir haftası varları fakat bu kanalda odamız yolanda çemay kanal. اکه شهرام اکه دو هاف 600 بشینی اکه جنوبک 835 بشینی اکه باندید رقم 6400 بشینی اکه ایگریک 600 20 10 تا 31 برحمش 21 سدا انا خوشبختانه در یکم روز سعادت уже настроена 21 سدا و چچوا که جنوبک که شد که جنوبک سدا و شد 1200 روبل آپشن که شهرام 300 که باندی 400 که ایگریک بیست دقیقه 11 دقیقه 11 دقیقه 11 دقیقه 10 دقیقه 10 دقیقه آشا 23 رقمی پنجم بود
دو 200 اکای جنوبی اکای شهرام 200 بشینی 100 اکای باندید اکای ایلیک 200 بشینی شش بیستیه 7 سیویه 1 بیستیه 2 12 3 بیستیه 4 بیست 5 7 رقم 7 اکای شهرام 600 بشینی اکای جنوبی 2000 بشینی 9 اکای بشینی باندید اکای ایلیک 9 22 10 تاکه بیستیه 20 تاکه 11 10 تاکه 11 رقم 1 اکای ایلیک 400 بشینی اکای باندید پس 70 Puta parto. اکای شهرام 400 بشینی اکای جنوبی 1800 بشینی اکای 400 اکای 600 آباد 500 بشینی اکای باندید که 500 بشینی 22 21 11 21 20 11 سلام اوکی کن و علیکم سلام اوکی رقم 2 شتا اکای شهرام کجان 800 بشین شدن 1600 اکای جنوبی اکای باندید کجان اکای ایلیک 200 23 را برahmış 11 10 20 11 20 20 23 را برahmış 23 رقم 3 شهر رقم 3 اکای جنوبی 2000 بشین اکای 300 اکای باندید 600 اکای شهرام 9 اکای ایلیک بشین شوند اکای کما Dodama
11 20 11 11 10 20 21 رقم 6 که رقم 6 اکی باندید که 800 اکا میشنی 1800 اکا کی میشنی 70 اکا ایگری تمام اکا 700 اکا ایگری تمام وعلیکم السلام و علیکم سلام اکا شریف یا به چی بودی برادر آمد اکا 800 600 اکا ایگری گوشیدی اکا که ایگری جون بعد یک نمیشه نمیشه اکا 3 کارت هم اندگیم ده بخشش زیاد اکا جون کل ترده نوشته بخشش اکا جون 10 اکا 21 اکا 12 اکا 22 اکا 20 اکا 10 اکا 11 22 23 رقم چه؟ 3 رقم 3 و 4 رقم 3 اکا جون بگه اکا جون 200 اکا میشنی اکا ایگری اکا جون 400 میشنی 700 اکای باندید 200 اکای شهره بیستیه 20 11 22 10 22 20 22 22 برای رقم 2 و 7 2 دو و 7 هر چی اکای شهره و اکای جنوب اکای ایگری اکا خودش پول نداره دوصد میپرده 200 میپرده در کنم درست تمام اکا شعرهای نری لایک را دو میزنم هفت هر چی اکای شهره و اکا جون اخته اکا جون 400 اکا جون 200 شتگی اکا که اکی رقم اکا جون بگ 1600 اکا میشنی رقم 3 و 5 اکای باندید 400 میشنی رقم 6 اکای ایگری اکا جون 800 اومد 600 میشنی اکا جون کدام میزنه شعرهای نروشه که جون شوی یک 2 3 4 5 6 7
اکه گیرم جاسته نکردم. تمام خون شد. اکه شهرام دو هفر چه اکتامو در کجان 200 شتگی اکه جنوبه رقمی 35 دراده 1600 شته اکه بندی در کجان رقمی 6 گفتیم 400 شته اکه ایگری کجان 600 اکه جان 4 یک 4 نه یاد اکه کی برا خود نیست اکه شریف 1 12 10 3 21 14 5 21 6 20 7 20 20 ایش 900 بر حسین اکه شریف اگر یکون چی پس کنم مرامه 35 اکه جان هر دش با اکه جان بکده مرامه اکه جان 6 برو 6 500 پرت اکه کی چند پرتم چند گفتیم کی چند سی پرت باید 500 اکه پرت 500 باید پرت برد 400 دوران شره نریه حرکت مرمه 900 برا چفته ما چند دارم اکه شهرام خود 200 داره اکه جان 200 روبله برد دوباره گفته 700 دیگه دنگل تکه تمام اکه هیچ که نمیدونه بچه های چه مقصد کرتر شدن میگیرم بازیمون اخیر نزنده شره نریه 4 7 برا نیسته 900 بچه های چه باشه اینا چیز داشتیم تو انتا کدی؟ بهای که تو کدی هم و بینده های شره نریه 4 7 برا نیسته 900 اکه کی شاید دوما صبر رو بشینی اکه بندید کن شهرام آمد شهرام اکه میمارد که یستم 300 میشینم 300 میشینم برای شرای نرم 3 سموش آزاده گیده بله 3 11 20 10 3 سموش 4 رقم 5 که بود؟ رقم 5 رقم 5 اکه جونی بیگ ده جونی بگوش 4 برادر 3 و 400 اکه
سه 400 اکه میشینی 100 روبل اکه شهرام میشینی 0 اکه باندیت ده خیلی بشینی 400 اکه ایگریک بیسته 22 بیسته 21 23 بیسته رقم 4 رقم 4 آشات اکه ایگریک 800 میشینی اکه گریگ جانو شد اکه باندیت که پس تو اکه باندیت تفتری پس اکه که شهرام نو میشی اکه کی جم سه و سه پس رقم 6 هسته یکم کس گیریم شهرینر 6 هسته یکم کس دی کانال این برادرای جون یکم کس هسته یکم طرف گیره اکه شریف امجد هستی یکو من باشه برادر stol در میکشیم تا اومدن یکم کلینتر و یکم کس میگیرم شش استول برادرو خانم اکه کی شهرام نو اکه شهرام اکه جون نو اکه جون بک سه 100 اکه ایگریک اکه جون 800 20 اکه 20 اکه 21 اکه 21 اکه 31 اکه 21 اکه 10 اکه دو همین بسته دو شوته اکه شهرام 400 میشینی سه سم اکه بیک 600 اکه ایگریک دوازده اکه 20 اکه 6 دستال بازی داره یکم کس باشه مرمت 21 اکه 11 اکه 10 اکه 20 اکه 21 21 21 بره 21 ایش همه بره میدره 6 هم میدره رقم 2 5 بره کدگه 6 هم بره میدره 2 5 اکه جون ده اکه شهرام رقم 7 میگیریم 100 روبل اکه خودت بشینی اکه یکی 5 ورده 2 تمه 3 تمه گیریم اکه جون بشینی 2 700 اکه اکه ایگریک رقم 1 4 اکه جون نور میکشی اکه جون بیست یک اکه 11 اکه 20 اکه 11 اکه 20 اکه 21 اکه 22 5 رقم 5 اکه جونی به ای اکه جون بگ او
Окей, гирик повтори 6 даста, ягон кас бародарам мирам-тона. Arkadaşlar arkada çek var. Arkadaşlar göre paftır bu şeyi. Tamam kaydım çok yapar. و علیکم سلام آقای سروش مشا شکر آقای سوز خوب آقای و علیکم سلام صدقه جان صدی نه که یکی شش همه ما چروی نه مالوا شریلا آقای سروش پول تپارتو یکی شش همه ما شروع نریا رکن مرم دکو
همین سونکا درشته؟ مثلا نه درنج نه پروش بود پروش سونکا نه درنج نه شعرهای نری حرکت مرمه شعرهای نری حرکت تگینو درست کرد شعرهای نری حرکت مرمه ها؟ نه نیستم شعرهای نری حرکت مرمه شعرهای نری حرکت میشه شگر سوخ شعرهای نری اگه شش همه رمد برادرای من بگه که من تلفن شد بود تلگه چیکار کنیم بگه داوچان گفتی ده داوچان بود داوچان دو بوده فروته گو گوشپان کرده خمیز گرده که اوزای گو گوشپان در کار بشه شعرهای نری حرکت مرمد برادرای من ای مانی شعر بچه های اگه 600 روبلی هسته برادرو اگه 600 نگیری چوکا در که نه نمویده که گفتم کم افچی
یک وقتی برادر لایک ها همه زنیم. من در نقل کل خودم تماشا میکنم. خیلی خیلی جنیده نه تره. سرکده چون ما اودا میرم بعد میدونی که اودا بعد میدونم پوفی نه کنار تماشا میکنم که یکمش توقیش نقلت میکنم. ما توفیشو نکنه کدام باش کم کم گفتم تاکی نمیکنیش دیش. رفتم یخ اودا واسه بختم. نه میشم کنار تماشا میکنم میگه چی کنار تماشا داری؟ این خب ببینم که یه بالا مای را دیدم بدون چی خیلی دم باش خیلی میشه خیلی با آره نه صدقه ای باشنی با خیلی میدونی چی خیلی یخ بودم بخیر تجربه داره فقط کنار ترکی گلی کش تمام اکا جان تجربه داره فقط کنار ترکی تماشا میکنه هنگام ترکو شده گل کرد. من رقمی بیسته ده اکا بیسته یک اکا ده اکا ده اکا بیسته ده اکا بیست اکا بیست اکا بیسته دو بیسته ده سه و شش سه و شش همه شدرو رو همه شدرو رو نه سادی بارا نه سه سادی بارا اکا شهرام همش پولو رو اکا شهرام اکا خیلی نداری که شهرون برد مدروی ندروی اکا جون پس بنویس اکا پفچه کرد تو اگه چه می پرتوی یا چه ماما اوکی صدر بلکه جان میپرته کس بوش دسته ده میشینی اکا نه تمام اکا جون گرد نیست اکا توره اکا نه پرتوس گرد نیست اکا جون نال کنه نالش کنه اکا نال میشه دسته دکه سروش که گیره خموی سه دواره دکه جان 4 سومو میشینی اکا جان بیک چک پارتا اکا شهرام بریم اکا شهرام چکا پارتا میریم اکا که شهرام چک می پرتوی میریم بچه چه ای نه اکا قرضی چیه که من خوب وقت دو تا قرض بنویسیم وقتی ایزو میکشم اکا مثال ترا قرض بگم قرض اکا قرض نه اکا که گم نیست اکا اکا بیشتر من نیست خوب برای صد رو بلکت بینیدگی کنم در 400 میشینی توره اکا جان اما صد دای اکا ایگری کنم باشیده اکا کدام میزنه شروعی نرفته که جان شما مدام بود برای توره اکا جان سلامتی باشه که پول مال بیفت میشه که بود سلامتی برادر یفت نمیشه که راستم میزنه یک نداره راستم میزنه یک نداره ها خیلی سمکه جان یک هم صد که زدی اوش چاک کش کده گفت شکر جان یا صافتر ماده صافتر میکنه
گپت نزدم اکه گپا شد دیده 20 20 بیزده گیده حالی استا پرت فرگیم ده کشکنه دو 20 انمی توزی انگور میومد میخورد مجم محصدی اگر یکم کس بود روی مرمت نداره رقمی دو چو رقمی چو رکای سروش رقمی ده یکای شهران زنده باشه که در بازی پرسو یک کنه دیگه در چخیل یکه تنه جوش هسته یکه ایگری من میدونم اکه شهرام ای شریف مرمت اکه ای نه اکه من خدمت چی غم میتم اکه وای توقوره اکه جان چه اواره وای تکه خیلی غمتی نیستن نسبت من اکه اخداخته ازمی تو آسمان اکه چی میگن؟ گرینی اکه گراندیوزی واجو خیلی سخت دارم انا بگه با انا لایک بی سه و اول آز یکه که شریف پرتو یکه جانو میریم 1800 پرتو برا اکه شریف پرتو اکه 1.5-6 دسته برادر 906,000 ویگریش کارو خبر دوشون دگه پگه بدکمه تو تگه برا اکو هسته برد روی 900 آمد نال آش دیگه کم زدگی آش ده اکه 21 اکه اکه گریگرون همجا هسته انا سی به عقل 22 آشو چوه هفت اکای کی اکه کی شریف شریف که شریف آش دوتا کم یکون اکه خدا که در گفتیم اکه بس پریدلی اکای نو که ایگریگه که نو میشی اکای کی سروش اکا صد میشینی اکای کی میشینی اکا جون 20 بیستیه 11 12 20 21 ورکه دگه شیرینر همش همه دردون به غرض رقم 1 رقم 1 در 300 هسته دو چون بگم
دو چهار اکجان دو چهار رقم 4 اکی سروش رقم 4 اکی سروش رقم 10 اکی شهرام یک شش نیستم برادر. یک شش اکی شهرام لال بشی یک شش دسته اکو ورادروی 300 روبلی شهرام لال ورادروی 300 روبل است برادرو. سه صد روبلی ور است اکو شیروی نریه حرکت یک شش است برادروی 300. مرا شهرین هر یک شش 300 300 ورادروی یک شش مرا مرا شهرین خوشانده است رکن که موزه سرشکن شهرین رکن جنوب شیروی نریه حرکت یک شش 300 است. مرا شهرین خوشانده حرکت چنه مرا شهرین هر یک شش 300 ورکن جنوب دسته میرم نسته که جنوب بکشیم دادگی دو شوا برگامه بیست تکه 20 تکه 20 تکه 11 تکه 10 تکه 3 تا 20 3 4 5 میرم هر چور جمعه که هر سه جمعه کشم هم اگر بربوری کسی میزنه و شک شوه حتی من یک جربه میتونم کشکم آوز وای خوبه که آوز تو آج با بزه با تنکو که آج بزه با 11 تکه 10 تکه 20 تکه رقم 3 و 7 تکه
رقم سه شاید اکا جانی بگه اکا جان سه اکا جان مشنه ده چهار همدی سه سه اکا مشنه اکا سوشتا اتفاقی اومده تک نه؟ دایما باشه چی؟ مایورو دایما ما؟ دیراژنی بوچتا تا دیراژ گو دیراژ گیمی شعرهای نری حرکت مرمدی اگشش زندگی خونی دل خوردم رفته چکدی دادی من نزرون تمام اکن راست نیستی نه دوست جان شعرهای نری حرکت اگشش همین سعی کنه یه دوری سن اکر سردردن خاله اکر یگشش که کس از دیخش آمد یکم یک شش خاطر داریم و کجا مرمه شرینه چون که من کجا یک شش سباش کنیم در پاکت بگیرم نه که تمام و کجا این از سباش شد کرد چکر پرتر کجا ما بریم چکر که بیا میکشیم اکا جانو باز یکم چکر که بیا میکشیم شیرینه پرابلمه یاق
yaxshi man. Aka Said akajonime. Omad. Aka akajon 800 میشینی هم اگر بربری akajonو میریم شیرپالانگو با هم بربری کسی میزنه و شکی جان شود شیر بچه هم خسته دیدیم اکای شهرام اکاجان میشینی خودت 800 اکای جونی بیگ اکاجان خودت 5600 اکای سروش رقم 4 200 اکای سعید اکاجان خودت 800 12 10 اکا 20 22 10 20 1 رقم یک شود اکای سعید اکاجان 1200 100 رو بلکای سروش 5400 اکای جونی بیگ 600 اکای شهرام هم اگر برباری چون بوزی رفتی تو بوزی رفتی سرگو پیش بگو افیش پیش کنم خیلی در اومده افیش پیش بگو اکای صدردین افیر تپش که بچه ماما اکای کفون اکای یکم کفون دیم ششه نرزد یکم زد اکا جون میدونم خون شد اکای شهرام اکا جون 600 میشینی اکای جونی بیگ اکا جون خود میشینی 5400 اکای یکی سروش 100 اکای صدردین اکا جون خود اکد میشینی 1200 11 21 10 22 10 22 شود رقم 6 رقم 6 شود اکای صدردین اکا جون 1600 اکا میشینی اکای سروش نام بشی 400 اکای شهرام 5200 اکا میشینی اکای کی اکای صدردین اکا جان ایما یک ششکه ها بله یک 6 ایت بوزی دوره یکم خون شد اکای صدردین اکا جان رقم 16 اکا جان 1600 میشینی اکای جونی بیگ 35 اکا جان 5200 شهرام اکا 27 اکا جان 400 سروش رقم 400 نو 11 10 21 20 11 همه برادرای جان ورم ادرویا رقم 14 رقم 1 اکای کیای صدردین اکا جان
رقمی 6 همه دراریم اکا جان خود 1300 نشینی اکا اکا جونی بیک اکا جان اکا 35 تا اکا جان میگیریم 35 گیرتن گیریم 35 اکا جان دراریم 4600 بگیر تمام اکا جان اما اکا کدام پول داره 300 ده بیزار کنم میشه اکا سروش خالی کنیم اکا سروش گاز چک پاتو کدام بزنه شروع اینا رو شاکی جون شوید 2 3 4 چه فکر اکنه بوده نبرگه چکاتون رو میخوانم دایاتون بگیریم اکای که صدردین اکا جان رقم 1 2 دو چش درو وردیم اکا جان 1300 شتی اکای جانی بیک 35 اکا جان رقم 3 2 بوده اکا جان من درو ورده شد اکای شهرام اکا جان 7 درو ورده 100 رو بودشینی اکای سروش اکا جان چک پرده چک اکا بیام میکفونه زانتا چک اکایم اومدی از ماشینه 700 دیگه 700 دیگه همه گا برباری منم شروع اینا 2 برباری آمده 22 3 10 اکا جون 4 20 اکا 5 22 اکا 6 21 اکا 7 10 اکا 1 11 22 900 وارا رقمی 2 5 اکا جانوی من شروع اینا 900 هسته برادارو 2 5 رقمی 10 اکا شهرامه رقمی 5 اکا جون جبو کی؟ اکا جون بی 6 درار تمام اکا جون 3 یک هفته باشم مرمده که نباشم میکفانم کی پول میپرتم جا اکا کی سروش چک پرتو 200 اکی دیگه دنگل تشیرینه اکا کی رقم شد رو وردن اکا 6 درو وردن 6 مقصد یا 400 میشینی اکا دیدینه که جان شروع اینا یک هفته باشم مرمده که که جابو را که جنیده که یا رقم تمام دروریم 3 میشونی اکا شهرام یا رقم داره اکا 400 دوری اکا که 200 دیگه پرتو شروع اینا 200 دیگه پرتا یک هفته یکون کس باشم مرمده نباشم میکشمش همش پشتش 8 سموش میشه آخی زدگی دو شک میگیم شروع اینا یا لایکو را بزنه نکه جانو یا لایکو را بزنه برادارو مقصد پیش رو شما پشتاوی ایمو یک هفته 900 هسته برباری هم آده که جانو اکای ما یستیم دیگه آمد امو کار 800 میشینی اکای سروش
800 میشینی اکایی کی صدریدی نکرد رقم شد درام ورده 400 میشینی اکای جنوبی سه 5 شنوار داده سه درام ورده اکای جون خطوشته 3 افسر کدام میزنه شیرای نروشا که جانشا 3 4 5 6 ندر اومده یک هفت شیرای نه 6 کرده خودی اکا پولاتون هم میپرده اکای کیو ما ده ما اکا بید کی چک پرتا اگان کسی اگان سمی میره با اکا جون اگان کسی اگان سمی میره شیرای نه کیف اون تا اکا جون میره شیرای نر 3 4 سون ویگرش 21 21 10 اکا 20 اکا 20 اکا 21 3 و 4 رقم سه و دستی چور میبره هسته رقم چور اکای سروش رقم سه اکای جونی بیک باشم مره من مره، نباشم مره. میکفانم ده سومونی ورد را هسته ده سومونی هسته ورد را دست خانی کنی و خیلی بچه ده سومونی ورد هسته رکن شیرین دستمی مرمه نیسته شیرای نه نیسته که جونو زدگی شوشا میگه چه خیلی میگه شنو سینک نیسته که جونو دستمی بایلما را شوا پیش شوا کسی دمو زدگی شوا نه چشموت کفه 22 31 4 رقم چورا شوا تاکه سرو کشتی اکا بای رفتم نمی دولتم چورتون دارم چورتون که باشه چور افسد اکا میشینی دوسد اکا شهرون سه و پانسد اکا دوسد اکای صدردین میره رقمش 5 12 6 11 7 21 11 2 21 3 24 20 دو وقت وره برابرای جان 400 روبلی اکای اکا صدردین شهرون اکای شهرون چند سو پتن؟ اکا شهرون دو هفت اکا جون اکا کی صدردین اکا جون 200 دوره شرینه 400 میپرده بچه اکا
اگه کی ساده نکردن از خواهم میکرد کجا خدا چی دواره چند دی ای سه نوار سد 300 یک جان 200 دور 400 به پرته 1800 بگیری شد اوکی تمام اکا جان ای دوستی مگن در انتخاب دوستی شیرین اقتل تمام پرته میره بردار شیرینر یا لایکورا فقط یا لایکورا زریجات کنه شیرینر تمام فسیو یا لایکورا زریجات کنه تمام اکا جانوی من کدام لایکو پدامان آمده بول بوره فقط 400 آمده 400 var. Akay من 0 میشم اکا جون اکا صدریدین اومده اکا جون کدام میزنه شیرین رو شک جون شاید دو سه اینه گفت چه اساسیش ده 22 20 11 21 22 رقم چه؟ 3 رقم 3 و شوافه اکای جونی بی 1800 بود اکای سو صدردین پفتوریا که 500 اکا میشینی 0 میشه اکای کی 0 اکای شهرام شروع 500 اکا اکای صدردین پس پفتور اکا جون از سخانو چکنی اکا از سخانه بختان دادیم اکا جون اکا صدریدین اکا جون از سخانو چه برادرانه ای برادر در برم باشی نگاه اصلا چوست حسابی نمیو برادر در برم باشی برادر در برم باشی Bayram şirine koşanda seraka kim cesur şirke şirine.
من پس چکشش بریم. شعر oynar ya Raka. Varım var şöyle nasıl yapamam ama. شعر oynar ya Raka marama. چرا هایتالیم با خودم خیلی
تو شیرینری حرکت خوشحال سر کشه حال بگیرم میخواه مادر تو رو میگیم خواهر مادری همه خواهر مادری شیرینری حرکت 35 مرمه تمام بریم ده
شرینر 35 مرمه دو کانال فیره. مرمه شیرینه خشنده سرکه شیرینه مرمه. Bakın. Geçit. گیرم نزده اما گرفتم بودم آن را بزرگم آن را کن آخه ساعت وقت که باید شما و دال شماندم ساعت آفتی شرینر یه حرکت 35 برادرم. عصبی میشم اوناش
Şereyner sev penceme aramada kacanuyma. Ya Hacer o görüşmek şu eli nerede kanala efire yakacağım. Da kanalda efir gırmı draftayız. Ya Hacer o görüşmek şereyner. Marama sev pan marama da kacım. Şereyner ya rakat sev pan.
شعر 35 مرا. خیلی چیکار کافه که بزنم. خیلی چون دارد. آماده میشه. Merhaba Şerem arkadaşım. Nasıl hareket? Tam şoti görüyor. دهنی خواهره. تلا شو دیگه تلا بکنم. شعر حرکت مرا. سه پنجم مرمدکو.
شراینا یا رکم شو دارم برم جوش şaka tatlı çıkarıyorsun ama ne harcadı şaka yapıyor. Şaka yapıyorsun ama. Sete doktor. Sağlamcı süt onu doktor da ama düştüymüş. Normal. Hı? Normal. Hı? Normal. Ne yapıyorsun? Şöyle balık aldım. Hı? Balık. Ne yapalım balık yapmışım. Ha, خالی خالدو. Bir tane galopsi. Ya. Normal bir öyle çıkar. Şerener ya raka. Hasta falan ya. Ne seviyorum? Hı? Ne seviyorum? Yagun хлеб его. Hasta. Öyle ganişte bir şey. Doğru bana bir çizdi bu var. Rahat kaçtı. Çıkıyor. Ne hadi yoftak ne olmadı. Çok az. Çok. He? Şerener ya raka sevpa. Şogalım. Xebre çıkanım hizmetten tıkımırım ta. Elbette. Şerener ya raka sevpa.
خشنده سرکه که موزه سر شکن شیرینه مارم خشنده سرکه شیرینه شیرین سپر مارم شیرینه خشنده سرکه که موزه سر شکن شیرینه خیمرون تا دنام بیاره خانم سرت کدام میزه خطی شیرین حرکت سپر
چرا نری حرکت Onda, on hiç basmıyor. Geçiyor. Hı? Onda. Hı. Tabii şu an bakış. Oğlum siz basmıyor. Gelmek o. Oğlum siz basmıyor. Geçiyor. Onda insan tutar. Demek korporatif. Benim de her şeyim karanlık. Sana bir şey sıkıyorum. Neyse sonra ne çocuk. Kırk sekund.
نه Next. هست با الله قسم شده نه Fayda. تو ya kullanmadın mı? برنامه پر durmadım valla durmadım. Ne oldu ki? Kriz durum çıkıyor iş kana oldu ve oldu ya. Sen ki bu klişeler var. Ama saga. Kadar dön tamam ki nasıl mı para bezet mi para. Kadar dön vakit o. Ama Falan saat şaş saat Yaklaş mı? oldu. Ne yok bu. Hadi bu hangi mahallede? Bana bu çıktı. Ne oldu? Onun maksadı rastım da aldık kanı görmek yok. Falan sonra mahalle işine oturuyor. Ama çabuk alıyor ama kalmıyor sana. Sen kalpa gavuzdan artık pari bari nasıl paydan batı gavuzdan. Baktım bu anladım şu değil. Şöyle biletler. Kışkala. Şerener ya rakan marama. Sen bir tane şöyle selam ver. Hıdıtme dönünce olarak kiriş aralar diye tamam. Ucu provoniş olacak tamam sidayım. Şurada şitsem. Şuralara bastım bezep gerekten şu ucu oldu. Tutarım. Tutarım. Ne yapacağım bir an? Reis bir. Reis de arıyor adam işte şuna biraz. Hazırtça. Dakazat yapamadım şu dakazat yapamadım şu dakazat. Ne kadar iyi. Naşide sana ne yapacağım bu buzağların tarafına. Hem ona duruyor mu kapı neyse kucuk pula. Oh neyse kucuk pula kucuk. Şerener ya rakan. Ne ama sada. Roy kado hisuru. What the part of the bottle. TNT non çaspidese. Mesela Joey TNT arayız. İnternet non çaspidese açar. Açar internet sözüne partı. Açar aysa internet sözüne partı. Bak çatkım seni gibi.
اتاق نشیده است اینترنت و دونسوز که هر بگه خونه رفته بعضی با چک چک میکنیم. توپا شعرهای نریا رکل مرمه پتک چیه؟ پتک تمام قطعه رئیس نشده است و در رئیس هم برای اینترنتتون چسبیده است. اینترنتتون چسبیده است میگم بشا شگو چی اینترنت های اسمه یکی نیستنه چه خیلی داو خونه ها از بهتر دوب کنم شوگانو سراو به دوره با خیلی تو بدونه که کاری من می پردادی خیست کرد بابا
اینترنتتون چسبیده شد برا اینترنتتون چسبیده چسبیده است یا کنم باید دکتر اینترنتتون چسبیده است هم بگن خونه که رفته تازه باید هم بزنه بعد چسبیده هم چون دسته وقت بود بعد چسبیده است هم اینترنت مصرف توی طرف دیگر باید داره Ja, ist mir das Passe nicht Passlet nicht viel da, wo ich Mode mich gesagt habe, ach es funktioniert nicht gut mit mir. ایش همه ها مگه توی سینوک بله Onu kuş parası. Bak şu hafta da. 팥하긴 해 그냥 내가 팥하기 심했어 Kuş sinak. Sinak.
Yala, calmala malako. مرمد کجونا شروع نه خوشمنده سرکا شروع نه بابا شدی بابا شدی تو گذشتی دو داری نه تو دو داری میده نشدی
Czekaj do darujma. Czekaj do darów. Patoş uçayma bozuk ne merini? Hey, خداش. Şerenaria rakatse pancamarama.
شروینر 35 مرمه 35 حرکت چه جاویدونه مرمه تخنم نکفته شرکای نه مرمت که مخیه بچه رقم که حسابش کنی شروینر بریم شروینر 35 مرمه مرمه شروینر خوشنده سرکه شروینر شروینر یه حرکت مرمه
Şöyle oynar ya, kenara ama.
شروینری حرکت شروینری حرکت مرمه خوشنده سرکه شرینه خوشنده مرمه لکه جنو رخمو رگی موزه سای شکن شرینه خوشنده سرکه شرینه مرمه لکه جنو رخمو رگی موزه سای شکن شرینه مرمه شرینه خوشنده سرکه لکه موزه سای شکن شرینه
کشنده سر کشرینه مرمده کجنه شرینه شیرینر یاره کن مرمده کو بعد آقا خیلی با گوزی رفته سپرم شیرینر یاره کن مرمده کو شیرینر یاره کن مرمد برادرای من ایده من همه شرین نخوشم اکبر کارگو اکبر کارگو برو یا دوزه نمه گو که اکبر کارگو تو زکوش حقیقتی مستقیم اکبر کور دوزه اکبر کور خونه ایده زندگی تاریک و سرده ای وای اکبر کور دیگه بره نمیگرده نه دیگه بره نمیگرده شبی بود شبی آخر اکبر نه بخشی چی خوب کنی چه کردی این من بیخشیش بسر چه خیلی که تو در خدوم یک کامل که دیگه
Çok iyi. Hiç. شرنری حرکت Düzgün mü ya? 35 Ay, Sesim. düzgün. Çocuk. Kepromegi. Ya milyon haftada $50,000 خدم ها. شرنری حرکت 35 سجده بر آدم. شرینر 35 Böyle rotasyona که با پدر و نوه خود بدن رو بازاری شخ کیه شخ
Konuşuyor şey istedik böyle umacağım bunu diye. Vay bakalım kadak umedi bunu. Kadaki Çi? bayağı bu. Umacağım bunu o şey şana konakno. Kadaki ya ikona ya ko. Vole bir ay istoria şokna. Müzika ikram ki konaki ko. Zivan rencide şeyler. Vay konuşuyor ya. Umacağım öyle sakin. Akka kurdu gala doğru. Kaca kadar. Tripon kadar. Amir can ataf da kardeş. Şere nereye araka? Uşun da küçük savaşı normal indi. O ne oldu mu? Ders gibi bak kadar gel. Şere nereye araka marama? Hey kaca kabru, hey kajdani ho. Hey kaca kabru, hey kajdani ho. Kaçan da sada kaçarına. Çok al. Ya surat girer afsanlar kulak. Ulica. Jak ona hidu.
میخوایی نزدیکاش نمیشه شما نزدیکا نه اونای دور برای همه پیش کنه دو صورتی نرمال میگیره رئیس چی میگه رئیس؟ رئیس بگر تلفن نمیشه گفت نگی تو تلفن خرید کده بود گفت نه پنازه رئیس دلش میسوزه وقتی پر از بگر با وقتی رویش کنی؟ گفت کی رو نه که گفت تلفن خرید گفت نه یکی شوخی کرده میگم نه وقتی پر بگر نه میگه شوخی کرده خیلی گری Gajah kabaru, hey kai kadi ho. اکی فرو نفوری Så kan jag märka det. Kanske svartar. جیرم مکازه دونه کتا Ja, det kan man ha. برادرها نرن جانه فقط میرم اکبر اکو کدیر خیلی
هر ما شره نخواهش مانده سر کش بچه ده کانال فیره کجانه ما برادرها چی شده از منمانی های دو سه روزا مرا جونه مرا ما شره نخواهش مانده سر کش نه برادرها شدی ها شدی؟ همه گل چوله همه گل چوله پاکو از همه برون همه گفتگی نکو تا حق بر نکنم همه کارم تا حقش میکنم کسو فتا پد یالا خبتا další přechlechice. Co tam? Gruzulík. شروع نری حرکت مرمه همین شدی؟ کو؟ چرا همین با؟ خدا باشه بس اینو شبیه برای دنیا تقا بسته برای بینی داره تیفون نداره چیکار بینی تلیفون با کپسل شروع نری حرکت
Dodakcan. Tutarcan. Tutarcan. Tataçikistan. Marama şerine xoşanda saraka şerine marama. Göğü patsan şu bir. شرينا يا ركا Rusayma dog iftegen. Xillayani ligul tammo ve işkitlayani. Ramazan Xoşanda sarakada ki muze serşekin şere ne maramaz. Kaditına mı fama? Dere de dağılır. Xoşanda saraka şere ne marama da kacanı üme yarakada ki muze serşekin şere ne? İsimlere şuraya karşıdaki gible. شرينا يا ركا
35 مرمه. شیرین علی حرکت مرمه. چقدر سیاه. Ha? Čo? شیرین علی 35 مرمه. Dodari ma čo problema? Wiesz, problema to tak. Pendryçka da. Yet kağıda isti. مرمه شیرین خوشنده سرکه شیرینه. Fikri hiç میگم تا گرده تشکسته گرده شیطان شکنه. سامسونگ هست نه؟ گفتم تکو. اون چی میگه میدونی؟ تا گرده تشکسته گرده شیطان بشکنه. خیلی جوخی. یا ترس شاید کرد یا خیلی کرد. خودم در بطمه
هغوی نمیفتم در کره همه اینترست که کجای بودن ما جون یا در توجکستان یا تیلا کنم بیده روی کدیم تکو ما داد فید نمیتا دیگه کسی باید قاچاب کدیم شد زیاده که چیزش نمیست در ایچکار که ختم اچاجان شخص سوال شما یا چرا ندی حرکه خیلی تلفونه بعد دای فیلم ها؟ تلفونه بعد دای فیلم تا خودی دای فیلم با کش خوشنده سرکه شرین ما رما خوشنده
مرا شرین خوشنده سرک شرین مرا. مرا شرین خوشنده سرک شرین. خوشنده سرک کمز سرک شرین مرا خوشنده سرک شرین. خوشنده سرک کمز سرک شرین مرا شرین. شرین حرکت مرا. Araba zor prikol کنه.
من گوش میتونم با خمری منطقه دیوانم خمر آره من شیرین نخواهشنده سر اکل کم روی سر شکن شیرینه شیرین نری حرکت 35 اکبر فیل درگیرمه فیل درگیرمه اکبر فیل کشتگی کن کسوفا کشتگی اکواده اکبر فیل اکبر فیل Efil de. من بخوفم دید Efil de. جیانو خورم شدی؟ راضی؟ چی؟ ایتا چی؟ همه شاگرده ده ها؟ خه
شوگا تیار شد استاد رازی بده تا شدی؟ استاد چند تیم شد؟ ساعت چه پشت مگازه میدی؟ چرا ساعت 14 خوندم تو باده پشت مگازه من کمای پشت ده برای گاز دو دوستم بچه گاز تو بوده دادم Adam valla çi kaşıdı işte ده؟ Hey file Uzun yolu zamanı آره من شروع نخواهشم در سر کار شروع نه Neyse ya gün adam şpilli billi آره من در Fakat کار ye berrudar ما تا با کهیم با همیم زندگی رو با سری بلم میبریم لا شوگا پاپشوی درس که اومد آگه دوا برید تو زود اونجا که رفت در بسکت که پنجه و هزار روبلا ایرا بی بالا اونجا میدونی چه خالی شده شوگا ایرا بی خب بکفا نه کپا بشکل ویا بومن بی بالا اونجا دام یک گرسو دو مدار پتینکا تیجا بیا ایرا بی چندی؟ نشون ده خبر دو کن که؟ سیلتروی خیلی دورا اگجایی اول بیس چنده؟ هزار با بخدو تیم شوگا گرفتانش در کنم خیلی جمع کنم ای شما فقط هم پول گفتی پدن حالتو مرده دا شوگا دویژنی کدام در کنم نیشتیتر نیشتین بدن چند رسمت کدورم یا گلا بخونم بله فقط شکل زور میکنم سخت چلو شرین آری حرکت بومباستیک بومب فانتاستیک زندگی چیست
خانه دل خانم من با تو میمیرم در برم میمونم دیگه. من یه پیریکس درست
Şeroylar yara kalmar ama. Şaka. Barama şeray nefeşanda sarakadaki müzesel şekin şerine. Şaka. Şaka. Hadarım valla. Benim ha? Mağaza. Mağaza. Ben ne sarf olmak ne oldu? Bana ida. İda mı? İda bir şey var. Tasdiksin ya. Nara bırak o? Girmem sen.
رئیس چی میگه؟ رئیس رئیس چی میگه رئیس؟ کشه برداره ما بیا که ممکن اوتان شد را وکی کشه شد دازو بسیار بارد Total pan abi beti zırmışam bile okuyunca da. Mümkün ben ki titram. Nereye bu? Betinamış okuyunca. Şoka. Salafan peşke. چی؟ Hey ayco. Hey jara tuzak nemra çıkay hiç. Olay var lo. Şoka hey. Şoka. Hey bakın afte icara bir valla. Hey şoka can. Salafan atay. Şoka bile. Şoka boy. Ne yapıyor? Ya da ne kiriş yapıyor? He? Ay کجا؟ Ali boycu. آها تنیا خون با بلا اصابولا خراب بکنده دار شرای نری حرکت.
مرمه ده کجان شرینه را نکنه که دوست شکن شرینه. تاتالو اول تاتالو. کاشانده سر کاشرینه مرمه. کاشانده سر کده که دوست شکن شرینه مرمه ده کجانه. شرینه ری حرکت 35.
مرا شرین خوشنده سرکه شرین مرا خوشنده سرکه دکی موزه سر شکن شرین مرا خودت با چشم قشو لبت با اینستاگرام دا زویزده استورسش اینی کندم دلک مایت کندم مرا شرین خوشنده سرکه دکی موزه سر شکن شرین یک خانم قبلین سی دوربین وای وای تونی و فیسی جدیدی هماری یک چین بک دوست دل مچین مرا شرین خوشنده سرکه شرین رخورگی موزه سر شکن شرین مرا مرا جانوی میرکه شرین خوشنده مرا خوشنده سرکه دکی موزه سر شکن شرین مرا کامل تجربه مرا شرین خوشنده سرکه شرین رخورگی موزه سر شکن شرین مرا دکه جنوی مرا شرین خوشنده سرکه دکی موزه سر شکن شرین مرا خوشنده سرکه دکی موزه سر شکن شرین مرا بارون بزن مرا شرین خوشنده سرکه شرین مرا
مرما شروع نخواهشنده سرکه که موزه سر شکن شروع مرما Sen geçen var mı sordular? O çak çak mı? Var mı sordular? Çak çak mı? Şerener ya raka. خواهشنده سرکه که موزه سر شکن شروع نخواهشنده مرما دکه جمع شروع اکبره دکنی کتاب تحمش کیر کنم Txayet ki. Txayet ki. تلك نشوفه لا تلك شا تدريو ملیون دلار تماشای چشمای کبوت و موی زردیده برای مالی متا گیلای کن چی گفتن داری؟
منطقه نشد که بیله بکن فیل کردی که بگم Akbar ko. Ората ной как ты? Как настроение? نه آرام Все хорошие? Ну, отдыхай. دست بدن چه خراشی چه لبه tamam befreien ama وشين كانت يعني خليكم تنجش بكنا بني متي ممكن دادهانه متي دادهانه پیش اول دخترم میره میگه متی آیا اوجه خودش خیلی میکنم باید آخه دادهانه چیه او چه شاخه کدوم هیچ ساله بسید زد جوشی دستم شعر هنری حرکت 35 اون چی بسیسته همریم با کسی شن خشنه سرگره چه؟ خدا نیست هم گونه نه بخیر خشنه از گوانتا میداری سرگره چه؟ نه بسری کارت پیدا میکنی پیدا میکنی